ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 8-ئاينىڭ 19-كۈنى، ھەپتىگە چارشەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ قىلساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، ۋەزىيەتتىن گەپ قىلساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، يەنە شۇ تۈنۈگۈنكى سۆزلەر، مەسىلەن، خۇاۋېي شىركىتى قانداق تاقالدى؟ خۇاۋېي شىركىتىگە يۈكلەنگەن ۋەزىپىلەر. مەسىلەن، بۇ ۋەزىپىلەر جۇڭگو كومپارتىيەسى يۈكلىگەن ۋەزىپىلەر. خۇاۋېي شىركىتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر تارماق قىسمى. كومپارتىيە رەھبەرلىكىدىكى كومپارتىيەنىڭ ئورگىنى. ھازىر بۇنىڭ يۈكلەنگەن ۋەزىپىلەرنىڭ ھەممىسى تارمار بولدى دېگەن گەپ. تارمار بولدى، تۈگەشتى. جۇڭگونىڭ پەن-تېخنىكا ساھەسىدىكى خۇاۋېي شىركىتى تۈگەشتى دېگەن گەپ. ئەمدىلىكتە جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكىغا مەن ئۆچ ئالىمەن دېيەلىشى مۇمكىنمۇ؟ ئۆچ ئالىمەن دەپ ھەرىكەت قوزغىيالىشى مۇمكىنمۇ؟ ھازىرقى ھېسابتا بۇ غەلىبە، بۈگۈنكى ۋەزىيەت، ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرى خىتايغا قارىتىلغان پەن-تېخنىكا ئۇرۇشىدا تۇنجى بولۇپ غەلىبە قىلدى. يەنى خۇاۋېي شىركىتىنى سەپتىن چىقاردى، ئۇزۇل-كېسىل قومۇرۇپ تاشلىدى، ۋەتەنداش. ئەمدىلىكتە بۈگۈن شۇنىڭغا ئالاقىدار ھالدا، مەسىلەن، ھازىر ئامېرىكا ئوتتۇرىسىدا، جۇڭگو، ئامېرىكا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا بولۇۋاتقان ئۇرۇشلار نېمە؟ مەسىلەن، نېمە ئۇرۇش دېدۇق؟ پەن-تېخنىكا ئۇرۇشى دېدۇق، سودا ئۇرۇشى دېدۇق، تاموژنا بېجى ئۇرۇشى دېدۇق، ئەقلىي مۈلۈك ھوقۇقى ئۇرۇشى دېدۇق. شۇ ئۇرۇشلار قاتارىدا زادى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا يۈز بېرىۋاتقان ئىشلار نېمە؟ ۋەتەنداشلارغا مۇشۇ توغرىدا ئىككى كەلىمە سۆزلەيمىز، لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق. سەن بىلەمسەن، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇش ئاللىقاچان باشلاندى. ماۋزۇلۇق ماقالە 8-ئاينىڭ 19-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى جىڭجۇ. ماقالە مۇنداق باشلاندى. نۇرغۇن كىشىلەر مۇنداق ھېسابلايدۇ. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئۇرۇش ئەسكەر بىلەن ئەسكەر، قورال بىلەن قوراللار ئوتتۇرىسىدا بولىدۇ دەپ ھېسابلايدۇ. لېكىن ئۇرۇش كۆپ خىل بولىدۇ. ئەسكەر بىلەن ئەسكەر ئۇرۇشۇش، بۇ ئۇرۇشنىڭ بىر خىلى. قوراللىق كۈچ بىلەن دۈشمەنگە ھۇجۇم قىلغاندا گەرچە غەلىبە قىلسىمۇ، لېكىن ئۆزىمۇ زىيان تارتىدۇ. ئەڭ غايىۋى نەتىجە شۇنداق بولىدۇكى، ئۇرۇشماي تۇرۇپ دۈشمەننى تىز پۈكتۈرۈش. يەنى ئۇرۇشماي تۇرۇپ غەلىبە قىلىش، يەنى ئەسكىرىي قىسىملارنى ئۇرۇشقا سالماي تۇرۇپ غەلىبە قىلىش. تىز پۈكتۈرۈش دۈشمەننى. ئۆزى ھەرگىز زىيان تارتماسلىق. بىز قايرىلىپ قاراپ باقايلى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئوتتۇرىغا چىققان ھادىسىلەرگە قاراپ باقايلى. بىر مەيدان ئۇرۇش بولۇۋاتامدۇ؟ يوق. مېنىڭ قارىشىمچە، ئامېرىكىنىڭ كەينىدە بىر ئەقىللىق كۈچ بار. ئامېرىكانىڭ كەينىدە بىر ئەقلىي كۈچ بار. بىز مەتبۇئاتلارنىڭ خەۋەرلىرى ئارقىلىق بىلمەكچى. بىلىپ تۇرىمىز، پىرېزىدېنت ترامپقا مەسلىھەت بېرىدىغانلار ئاقساراينىڭ دانىشمەنلىرىدۇر. بۇ مەسلىھەتچىلەرنىڭ رولى ئارقىلىق ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى غايەت زور ئۆزگىرىش يۈز بەردى. بىز ئامېرىكىنىڭ جۇڭگوغا مۇئامىلە قىلىشىدا زور بىر ئارمىيە چېگراغا قىستاپ كەلگەندەك بىر ئىشنى كۆرۈۋاتىمىز. ناھايىتى زور ھەربىي كۈچ بىلەن جۇڭگوغا پوپوزا ئىشلىتىش ياكى تەھدىت سېلىش، بىر نەچچە ئاۋىئاماتكىنىڭ تەيۋەن بوغۇزىدا ئايلىنىپ يۈرۈشى، ھەربىي ئايروپىلانلارنىڭ ئۈزلۈكسىز تەيۋەن بوغۇزىدا، جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا كۆتۈرۈلۈشى، رازۋېدكا قىلىشى، جۇڭگو ئارمىيە خىللىرىنى ئورۇنلاشتۇرۇشىنى بىلىپ تۇرۇشى، جىملىق ئىچىدە ھەرىكەتنى چەكلىشى، قورشاۋغا ئېلىش، لېكىن ھۇجۇم قىلماسلىق. ئامېرىكا مۇشۇنداق قىلىۋەرگەنسېرى جۇڭگو كومپارتىيەسى ھەددىدىن زىيادە قورقۇشقا باشلىدى. 7-ئاينىڭ 4-كۈنى رېگان بەلگىلىك ئاۋىئاماتكا ۋە نىمىتز بەلگىلىك ئاۋىئاماتكىلار جەنۇبىي دېڭىزدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. 7-ئاينىڭ 14-كۈنى لارپ جونسون بەلگىلىك قوغلىغۇچى پاراخوت خۇاياڭ خادەتەشى يۇڭشۇچاۋ ئارىلىغا 12 مىل يېقىنلاپ كەلدى. 7-ئاينىڭ 17-كۈنى ئاۋىئاماتكىلار بۇ يەرگە كېلىپ ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. 7-ئاينىڭ 19-كۈنى رېگان بەلگىلىك ۋە ئاۋسترالىيە، ياپونىيە ھەربىي پاراخوتلىرى ئىلگىرى كېيىن جەنۇبىي دېڭىز ۋە فىلىپپىن دېڭىزىدا بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. بۇنىڭ ئىچىدە ئاۋسترالىيە ھەربىي پاراخوتلىرى تالاش-تارتىش بولۇۋاتقان جەنۇبىي دېڭىز ئاراللىرى ئەتراپىغا يېتىپ كەلدى. ئەنگلىيە ئېلىزابېت بەلگىلىك ئاۋىئاماتكىنى جەنۇبىي دېڭىزغا ئەۋەتىدىغان بولدى. قىسقىسى، 7-ئايدا ئامېرىكا ئارمىيىسى ئارقا-ئارقىدىن ۋەزىپە ئاتقۇرۇپلا قالماي، بېيجىڭ ھەم ئاتقۇرۇپلا قالماي، سىجىللىقنى ھەم يۇقىرى كۆتۈردى. 13 دانە رازۋېد ئايروپىلانى كېچە سائەت 8دىن تاڭ ئاتقىچە سائەت 6گىچە جەنۇبىي دېڭىزدا بىر قانچە قېتىم چارلاش ئېلىپ باردى. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكا جۇڭگو دېڭىز ساھىلىغا يېقىن 70 دېڭىز مىل ئىچىدە ھەربىي چارلاش رازۋېد ئايروپىلانلىرى، ھەربىي چارلاش رازۋېد ئايروپىلانلىرى توققۇز قېتىم ئۇچۇپ ئۆتتى. 7-ئاينىڭ 26-كۈنى ئەڭ يېقىن ئارىلىقتا بىر قېتىم ئۇچۇش 41 دېڭىز مىل ئارىلىقىدا پەيدا بولدى. بۇنى كىلومېتىرغا سۇندۇرغاندا 75 كىلومېتىر دېگەن. يېقىنلاپلا كەلدى چېگراغا دېگەن گەپ. رېگان بەلگىلىك پاراخوت، ھەربىي پاراخوت، ئاۋىئاماتكا شەرقىي دېڭىزدىكى ھەربىي مانېۋىرنى ئاخىرلاشتۇرۇپ، 8-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى بەلگىلىك سۇدا ۋە قۇرۇقلۇقتا ھۇجۇم قىلالايدىغان ھەربىي پاراخوتنى جەنۇبىي دېڭىزغا ئېلىپ كىردى. شەرقىي دېڭىز تاقىم ئاراللىرىغا يېقىن يەرگە يېتىپ كەلدى. بۇ پاراخوت، ھەربىي پاراخوتلارنىڭ پالۇبىسىدا F-35 كۈرەشچى ئايروپىلان بار ئىدى. رېگان بەلگىلىك ئاۋىئاماتكىنىڭ پالۇبىسىدا F-18 ھەرە بەلگىلىك كۈرەشچى ئايروپىلان بار ئىدى. ئۆزئارا ماسلىشاتتى. شەرقىي دېڭىز تاقىم ئاراللىرى گۇاڭدۇڭ ئۆلكىسىنىڭ شەنتۇ شەھىرىگە 259 كىلومېتىر كېلەتتى. بۇ يەر ئەسلىدە جۇڭگو كومپارتىيەسى شەرقىي قىسىم ھەربىي رايونى دەپ ئاتىلىدىغان تەيۋەننىڭ جەنۇبىغا توغرا كېلىدىغان ئاراللار ئىدى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئىنكاسى مۇشۇ پەيتلەردە ئىنكاس قايتۇرۇشى شىددەتلىك ۋە ناھايىتى كۈچلۈك بولۇپ ھېسابلاندى.